ماتا مرگ کتا برو شواز کن۔ چوچی بلی کارے۔ اینی سیر عمرے شیئے۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ تو حالاں تو رونڈان چیا؟ ہاں؟ تو رونڈان چیا؟ کئے؟ شو تو رونڈان چیا؟ ما چو تو نہ رونڈا من چو۔ تئی سنگا نہیں آصف؟ او۔ یہ ہمائی مشتا تر سیر نہ دی، ہمائی گار ہیں۔ ہاں، ہاں ناکو، یہ ہمائی گار ہیں۔ مشتا باندا پوشی کن سیر بھی باٹی ورے۔ چی ورے لٹ ورے؟ لٹ ورے۔ من چو ما نشکو لٹ چیا ورے؟ مشتا ناکو، مشتا سیر بھی باندا پوشی مکے بٹ ورے۔ ہاں، یہ ہمائی گار تو بٹ ورے، دا پروپت بٹ ورگا۔ کوئی گار ہمائی؟ ہاو نہ شمار دل سے تو ماتا ستم کتا برو شواز کا۔ او، اشار نہ کن ناکو۔ تو ایش نکتا کجا گورے من چو؟ ناکو ما سرپد نہ، انہ دیر ما وچ نہیں تا دو سے روچ۔ ما واللہ اچو پریشان ہاں، پتہ ماتا منا کو شپ کے بھی پاچی من چین چکا۔ برو آس پا شواز کا۔ وہ سوچی، چوکی نہیں۔ ناکو، گڑا ما تو نی چطور کنے؟ ہے؟ گڑا ما تو نی چطور کنے؟ چطور کنے؟ رو شواز کنے، انگا منی ہمراہ بھی ہوں کماشے شترے۔ برے ناکو شواز کنے، برے، برے، برے۔ شا والا من دل سیاہ کتا۔ چوکی نبی، گیتی بھی۔ واللہ احسان نا، ایشی منا دل سیاہ کتا۔ یہ شر نہ کن ناکو۔ ہاں؟ یہ شر نہ کن دیگو ما۔ او نا۔ او۔ چوکی منا، چوک ایشی کہ بی بی موشا شا کلاما دفا دے۔ ما کجا ہلاس ہے ما؟ چوکا والا منا دل سیاہ کتا۔ ترا یقین کا، پیسرا ہرتک نہیں، ما پا درک گپتگا۔ من ناکو یقین ناکو تو اللہ تو ہچ مکن۔ ہاں؟ اللہ تو ہچ مکن ناکو۔ ہاں، بلے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ڈڈے جوڑے وشے برابر ٹائٹے؟ ہاں؟ وشے ڈڈے برابر طبیعت وشے تئی؟ شکر، شکر اللہ شکر۔ چونے ڈڈے جوڑے وشے برابر ٹائٹے؟ من چو عقیل توے؟ آو عقیل منا ناکو آو۔ چی چی؟ شی منا عقیل۔ ہاں؟ شی منا عقیل۔ عقیل منا۔ عقیل توے۔ من چو میں چار پانچ روچے میں چوکی گارے، میں اس کو تھئی کر رہے۔ اشی آمدے من کر رہے سائے روچ مرچی آمدے۔ ہاں؟ اشی مرچی سائے روچ آمدے، سائے روچ۔ پو، سائے روچ تئی کر رہا بیتا، ہاں؟ آو، یہ آرڈر سائے روچ من کر رہے ہیں۔ من یلا یاد رو کتگے۔ آو۔ گوڑا، انی ہمدے؟ ہمدے من کر رہے ہیں، آو۔ کجے؟ ہمدے من کر رہے ہیں، لوگے منی۔ تی لوگے؟ آو، لوگے منی، آو۔ تو توار جا۔ برو توار جنانی۔ ہاں؟ برو توار جنانی۔ ہاو نا، توار جا، رندے آتکے نا۔ ہاں، بس یار، شما یار، ہم کم، کم ویٹ بکنے۔ ہیں؟ کم ہم تو بنندے، چونکہ بنندے مارو ہم لوگا توار جنا آس پوڑا۔ ما ہم تو بنندے؟ آو نا۔ من ننندے نا کہ مات دل سے آئے، من برنے کو۔ مارو شما توار۔ ہاں؟ مارو گوشانی دا کہ شما نام من اگر شما کے نہیں تھے نا۔ کہیں؟ بس سارے رو لوگا رو آس توار جنا۔ اے شان؟ ہاں ناکو۔ بازار وسترش نام چرکی شو چرے پادا نا یا؟ ما وا حیران ہاں، شے چرک پادا نا انا۔ کہیں؟ شے چرک پادا نا۔ پک دگری یہ۔ ہمیش جند ناکو۔ من اسے عقیل چرکی شو چرک جند پادا یا گندے؟ ہاں، ما حیران وسترا۔ یہ بازار مردم ہوں باز کنا۔ ہاں، بازار مردم وسترا زبر ناکو۔ کہیں؟ زبر بازار مردم۔ زبر نا؟ زبر رو حق توے۔ چرے ہمدا گندے، ما بکا ما دازن گومازی مومازی ہاں بھی۔ ہاں۔ ما تو سنگتی ہستے نہیں معاہد۔ ہاں۔ مجھے مکہ مودا شتا کار کپتا۔ بھروسہ نہیں۔ بس ہم چیز کے کر رہا بھی دے۔ ہاں۔ بس پیدا کن دیا کشا۔ ناکو تن کئے اتکا تن برگائے گوں؟ تے پتے اتکا، تے رندا اتکا۔ گوشی آصف کجے؟ مگو آصف مرچی سائے روچ آصف من کرے من لوگ ہیں۔ یہ اتکا تے ناکو ما نیانگو چوڑا، ما تو نندگا واش نہیں، ما نیانگو چوڑا، ابا گوں نروانگو ما۔ ما کول گت نندگا بابا واش، ما تے نندگا واش نہ، بلے تے پیت کہ تے رندا اتکا، کماشے مردمے نہیں تو بعد پت گپا بزیر نا۔ رندا اے نہ، ما نیانگو ابا چوڑا، منی گپا نگی منی ہچ۔ ما گوشت سیر بدے منا، منی گپا نگی، من مسترے چوک من سیر نہ دا۔ ما نیانگو اے چوڑا، ابا گوں من نروانگو ما۔ تو بابا برو، تئی پہ ما سمجھائتا، تئی پہ تر سیر دات، آخر تو چی وسن رو شر رہے۔ نیانگو بابا، ما ابا کے نیانگو، تو واز زانے تو برو، ما نیانگو اے چوڑا۔ اے دیوڑے چوک کے عجیبی، واز زانے۔ ما نیانگو واز زانے۔ اے شان؟ ہاں ناکو۔ اے چیزکی کیسے وہ دیر کو؟ من یلا چی تئی چوک، اے چلو آئے گا واسطے تیار نہیں۔ ہیں؟ تئی چوک آئے گا تیار نہیں۔ یہ چون؟ ما اچھا سمجھاں۔ یہ، اسے مرگا زورتا ماچ کے مچے اٹھالم برانی گوں۔ برنے انشاءاللہ برنے۔ ہیں؟ برنے گوں ہر چوڑا۔ ہاں نا۔ ہاں نا، برنے گوں۔ تو نہیں تو۔ ناکو اتکا کی؟ اکیل بڑے حالات دے، کجے؟ اے ناکو منا سمجھان کا دم پہ نئے گوں چوڑا۔ ہیں؟ منا سمجھان کا دم پہ نئے گوں چوڑا۔ نہ گوں، ہاں؟ اے نہ، ماشاءاللہ، بابا، تئی پت تئی رندا اتکا۔ ہاں۔ گوشی ما نرواں گوں۔ شر کلام گپت تو نہ اتکوں۔ اے سکے روزوان چوکی، چوکی تو سرپد بکا، وڑی بکا، واجہ، اے نئے گوں گپ نظیر، گواچ، اصل گپ گوش نہ داریتے۔ ما ہمیں چیز ماتا، اس دنے ماتا سیل کتا۔ حق کتا وے، یہ ماتا سیل کتا۔ چوکان سیل کرو ماتا۔ ہاں۔ کجا، کجا نہ، کجا؟ چار لاٹھی بجا نا، ہاں۔ بس برابر بیتے۔ بس چھوٹ سکے تو اکیل۔ بری، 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 دیما بی، دیما بی، دیما بی۔ چطور نہ اتکوں؟ یہ دگران لوگاں نشتا پاد ڈوکے تکا۔ نشتا تپر۔ بچا تو پاد ڈوکے تکا نہ آئے گوں۔ پرچم سیر نہ دیے۔ سیر نہ دیے؟ تو پرچم سیر نہ دیے۔ اسے چا گپن چا۔ تے پچی گوش گیا انی۔ بابا تو سی تو چشکوی تو دنگے کجا تی دپا دنگے داتا مانی تو سیر لوٹے۔ ابا تو چے سرپد نہ بے، من تی مستریں چوکانی، من چ کستریں سیر آیاں۔ چی سی؟ گوشی من چ کستریں سیر آیاں۔ ایشی گپن چا؟ ترا دو چا دنگے ربودو کی ششر گپن زان، من سی تر بدی مردم من کلاگ زیرا۔ ہاں ڈال۔ نزان ابا ما اور سیر لوٹاں، چوڑا من سیر بدے ابا۔ تو برے لوگا تر سیر دیاں۔ تو لوگا برے من واللہ تر سیر دیاں۔ او۔ تو رنجیت کے نا؟ شمن رنجیت سائے روز شمن کہہ رہے شمن، شمن کتگی من اپنا نہ وابا کلی۔ چی کتگی؟ نہ من وابا کلی نہ آرام ہے، اپنا سیر سے آپ من سیر نہ دا، من سیر نہ دا، اڑ تئی پہ تر سیر دانتے۔ بچا تو کھائے وہ نہ آگو۔ ما نیانگو ابا۔ ہاں؟ ما نیانگو۔ ایسے تو دیرا۔ تو نیانگو؟ نیانگو؟ سیر دے۔ ہاں؟ مجنی، نکو، مجنی، بیلی، بیلی۔ تو یلو دے۔ نکو تو مریض یہ۔ کپے نامو بے منی۔ پچی نہ تو۔ تو نکو بیل شی سرپد بے انشاءاللہ۔ کھائے وہ نہ آگو۔ اچھا۔ سلام، منی گلیں چاروکاں، ہر کجا ئے وش وشحال بات ئے، وشیانی جمبار شمے سرا ساحل با۔ و انچو مارا بچارے، مئے چینل سبسکرائب، لائک، شیئر بکنے، وتی شریں شریں کمنٹاں بھی دے۔ و یک دو سنگتاں مارا چہ ایرانا چارگایاں، حسیب سربازی، نیاز سربازی و عابد ممتاز مارا ایرانا چارگیں، و برکت وفا چہ پشنا مارا چارگیں، پرویز دشتی چہ مارا ایران کنرکا چارگیں، و ایاز ارمان چہ کلمت چب مارا چارگیں۔ و انچو مارا بچارے و ما درستیں وتی چاروکانی منتا گریں کہ مارا چارگا، مارا سپورٹ کنگا۔ مئے چینل شیئر، سبسکرائب لازم بکنے۔ او گھنٹی جنگا بیال مبے۔ منتوار۔ سلامت باتے، وتی حیالا بدارے، وتی ہمساہگانی حیالا بدارے۔ سلامت۔